وإذا قرئ القرآن فاستمعوا له وإذا قرئ القرآن فاستمعوا له بسم الله الرحمن الرحيم سورة مباركة الأعراف آية نمبر دونشونجي كتبسين سوك دون ماسي آية شريفة بيانوك جناب صالح كل قوم لا توجه تنس خداوند متعال يقص كنتا بعنوان نشاني معجزي كدبراق بيان فينس كان يخنابون كل كنتز أزيال آزار مبوز ودو كنتا باعث الرحمة تجن هنا دي يولي چوميگي شو جغما چيچي كلن امتي تونچا اجاقشي كل حيوان بلا تانچا حيوان بز تونس بيجغا دي جغا امالا كل ديا ملت بغنما نونس بي شو تونسي چو غنما كت بي اورجن تانچا دي زوز معجزة آميز حيوان چيگت بين دولا كتو اگر زگرن نا كنتم خدای اقاب عذاب گرفتار چچين زيرنا مسألة بدي كهلب جناب صالح خداوند متعال نعمات گما کوری امت لرسیس کسال موز وذکرو کنتز ایتو بندوکشی سامز خدا نعمت تانسه دو چیا مهمترین نعمت چک اذا جعلكم خلفاء من بعد عاد کنتن خداوند متعال قوم عادی کا عذاب نازل سونس حلاکت سون مرگیابنا کوئی بدل روی زمینی کا کنتا جگہ شازده باز کنتا قدرت شازده باز زندگی باگین چا باز کنیر گیاب نا کنتا دیگه فیونسه تانز و بواعکم فی الارض خداوند متعال یکپس کنتا قدرت نتمکن تانز بیت تشکیل تانسه دوکسا چوسه دی روی زمینی که زندگی باگین چا باز تانز مستقر چچوز بوعاد مادانه مستقر چچوز قدرت تاز روی زمینی که زندگی باگین چه بسان دی چون نعمت الهی دیگه شکر باد تتخذون من سهولها قصورا کنتان دو چونکی کن رگونی انو قدرت با ما فوق بنزو امت جناب صالحی امت قویت بنزو برغن لقبی کشکوانا چق به حساب قدرت یاد کنن چیزی بیزا سونده کن مثلا کسال مولد تتخذون من سهولها قصورا کنتاش چوانین چه بس تانس خداوند متعالیز دی زمینی حسب بلند جگونی که کرسیک بگین چه بس قصور ننون و تنحتون الجبال بیوتا اما درشانته این میبرغون لا تنرل برو چوغا برو سرشکوس ننگوس میان دوک پی دوکسا چوها کنتانین چه بس بعض تاریخ یانزر دیونی عمر من خطرناک رنگ مویوته شینی توغنو رول ماین ما برق کوسه دنیا دوک بدلو شینی توغ رول بی حساب خوان عمر یود بنا لطفا هم زندگی بس بین مثلا فذکرو آلاء اللهی اصل کلمه آلاء با معنی نعمت این پس کنتز ایتو با شکر باز خداوند متعالی یک باز کنتی کا نازل بس بھی تمام انواع و اقسام نعمات گامی کا حیات تانز صحت تانز روزی تانز زندگی تانز ہدایت من صالح سوز نبی کو پیغمبر کو رسالت کا فاب سے تانز چی دی تمام معنوی مادی نعمات گاما شازده بس دونی کنتز ذکر و شکر بشک ولا تعثوا في الارض مفسدين کنتز जिससे का बेनज़्म इज़्तिराब एजाद मबोज़ फसाद ज़रिए का फसाद न फितनी ज़रिए कुरे ज़मीन का इज़्तिराब न बेनज़्मी एजाद मबाशी खुदावंद आलम फसाद ला मोहब्बत जग ज़मीन दियो मबोज़ स्वालिह यक़बुज़ दी रिसालत इलाही पुखान लेप चुप पचिक yang sakbat zisna la yang jang rais sakbi का पैगंबर चेज़गान से ना रईस निज़गान से हाँ पैगंबर आती पैगंबर लम कुरैश बिया छो म्यूनिस ज़गान दे तमडुल युद्ध खानूनीस कसाल मुस काल अल मलाउल्लज़ीन इस्तकबरू दी के बाद बिंग से नज़र दे मलाउल कौम यानी रईसुहुम कोई अशराफ सक़िस चीज़ें الذين استكبروا دي رؤساء قوم تكبر ينغان سيوت بين چیشی تیگنا
صالح का ईमान क्यों मोला ख्वां छो शेसेत पा जिनते शेसेत पा दूमल चिंते शेसे तकब्बुर बसे गुस्ताखी का दुख से युत पा min qawmihi qawmi salih anuna dia ashraf gara sak yang bing dia fyukpo sak maldar sak tamdul yot kan sak leader thap sak dun la legan al jintesh az iman kyon se taslim chayot po salih ka takabbur na gustaq bas bing di munis suazes dünyon sene kola e bichara mu'min zuafa sa kireb tans zez lilladhina stud'ifu ده ضعیف یاد کن ان متکون مت تمدول مت کن غریب غربا سغزز لمن آمن منهم دوان ده زعفا بو مؤمن زعفا سغا زز کی ده استضعاف ضعیف عوامون کی ایمان کنسیوت بیدن آمن منهم ده قومی صالحان شرط زعفاز و دون لدی تغزز مسخرات تغزز اتعلمون أن صالحا مرسل من ربي كنتا يقين يوتا كنتا تقصبا يوتا كنتا علم حاصل سونا إنكي جناب صالح پیغمبر خداوند متعال طرفنا رسالت کا کال تنخنین میں کا كنتا چزلوگنا يقين ایمان سونا علم حاصل سونا زره زعفا سغدي رؤساء قوم الزز زعفاء من المؤمنين يسان جواب بچی تانس لیغمو جواب تانس ده زعفاء مؤمنين هنیز لیدر لجواب چی تانس کنیز زز قالو ده زعفاء مؤمنين هنیز خواه زز إنا بما أرسل به مؤمنون نجان ده چی خداوند متعال طرفنا پیغمبری که مبعوث سن کندی صالح پنا کوئی کا نازل سن کندی کتب نا رسالت نا وحی بولا نچان چزلوز نا ایمان کیوں سے تصدیق باسه مؤمن گیره نچان چه سے کوئی کا ردیانما سن سے ایمان کیوں سے پس دو جواب بتانس کلمه چگی تن منا دی لیڈر رئیس تقبین سے ینگزز ده چیزز قال الذین استکبروا ده تکبر نا گستاخی نا دی زمیمه صفات بیانو گان سیود کنی دی گستاخ لیدر ملائل قوم نزز انا بالذی انتم بهی کافرون نچان با تحقیق ده چیز ده سوچک پیکا ده پیغمبر پیکا کی صالح اینا کنتز کوئی کا ایمان کیونزیوتان نچان کوئی کا گستاخ نا کفر بکنین یعنی کنتی نقطه مقابل بگا دوکتین کنتز کوئی کا ایمان کیونسو نچاز کوئی کا کفر ورزی بسه رد و انکار بچین خواه قبول بچه من کو تکذیب بچین دیوزست دیوز زیرینه چی بسته دیوز زیرینه دیا گستاخ طغیان یا کنی دی پیغمبری صالح پیغمبری نبوت بله انکار بکن گستاخ بکنونیست کلا شروع بز دی خداوند عالمی چولنا معجزی که ظاهر سن کنی دی آیت بو و دیش نبون بو چون تنسه شهید با فعقرو الناقتا دی کفار اونگاما دم سه نکنیز چی باز در نبون بو شهید باز خب کنگاماز اصل بو شهید بو حرامزاده چی گیز باز دیر گم نگاما لغسه دشان گاماز گوسه کنتن گاماز کره زوز وعطوا عن امر ربهم وعطوا حد يعني تجاوز حد بس ظلم عتو بس عتو يعني حد يعني رجال خدای احکام قانون شخص عن امر ربهم خدای امور خدا چیز اسپین درنابون پولا لا تمسو هاز اسپین ده کما دوک بکنیز دیولا ضربت تنسه شهید بس وقالوا دان ده کن مذهب بکن دم سیون سنا صالح جواب تنس صالح چیه دی گناه پی مرتکب سون کنت شغل نیست بس خداوند عالمی که وحی نازل بسد کنتا عذاب نازل بچن لو ولیکن توبیز گو پس جازیل لو جغما سمسک با توبه و نه توبه قبول بلو ما با نکتو کنتی که چنزس نارینا عذاب نازل جاتی و علامت بونزز اولی جا کنتیر دون سر پوچ هجین دیگه توبه و نه قبول علامت عذاب هندو ایجا کنتان گامیر دومون مرپوچ هچین دیگه نه توبه بنا قبول
دو علامات عذاب جدي رك سونزين سومي جاga كنتير دون غامي نقوش هجين دان لوك بيلام يود دكا نتوبا بس دكا نمننا نينا عذاب تانجين خب اول جاga سرپوريك سون تا نده زعفا صدام سه لغوريك سون سه رؤسا سغزز وانيگون سواله هزس پوچد هي يونشيك توبا باتا اتن اسبا باسوزر بنا انغان باغون هزس نا كويكا توبا كون جوجو بابا تسنا عذاب gelزس اجاga marposون union dam se son wa marposون ngandang ma diring marpik son su يونشيك توبا زب جباشي زر نا توبا زب سده كوي اسبيره کا تسلیم چاو بسگنا نا میں سگنا سی مثل اینکه عمر خطاب حضرت فیقوز آخری کا زده ونی که اعلان بسم نچه ظلم و عدوانی که علی فیقوز مظلومانه حق خلافت بکوخ سکنس بین حضرت زهرا که نچه لغن ظلم سومی زده اقرار بنا کن عالم بیان بوده شچین زر بنا خوبان چکدوک سنا چیزز النار خیر من الارض زده بدبخصی دول گم نادیو تمله علوشین عمر بس غلط بس من زوره تمام يوم وبتسجنا جهنم عشان رجال زره dengan bak pos disperoses de riwayat ya tobede kana soale he ummatuni ade qomuni sanchiz ezbo yuni zuanga tam marposon suksa yon shik tobal zaman na tobal zabse soale ha qabul base kui peygambari le tasdiq babatsigna azab yasraq nasraq zes sumi jagan naqposon gangma jiddirik basizes yan de malaul qam de raisunis قبول ما بس ده إنساني في هالشات نيمو جبرائيلس نداعك صحتك تاس ديون نيمو كوين سنيون مالسي كنا بات بود شنان غما ورسون لقصنا ما عذاب ميك نازل سون سنة تلسبيري بس تاس فأصبحوا في ديارهم جاثمين سون دي قضية بو إشارة شد لهذا كوين سي بس بنتوده وعطاو يعني حتى نرجع لكوين استجاوز بس خدای حدود نا اوامر چخ فانستانس دیرنابون بیبارین بس بی سفارش چخ دیرنابون بو شهید بس وقالو كن زز صالح دین نصیحت بو باندی مقابل یان توبه و زربندی بدل جواب زز یا صالح ائتنا بما تعدنا نچس توبه بچمین جو یارز نچا وعده عذاب تنزور نتا نتی عذاب بخورن پاپ سکیون زز دلتوز تامت شقاوت بینزو توبه زب جمین نتا نتی یاره وعده تنزخانی نتی عذاب بو پاپ سکیون ان كنت من المرسلين اگر یانا پیغمبر چین لو پیغمبر کا تو ان اچھا عذاب بخورن پاپ سکیون خب من عذاب مرگوس بمت زربنا یعنی چی چنی فاخذتهم الرجفه پس هنمت گا کن گرفتار بسه تک عذاب یعنی گرفتار سون رجفه سخت شدید زلزله بلا رجفه زرچن و یوم ترجف الارض رجفه زر من دوگا قیامت یجق بیان ساو زلزله شدید چن گرفتار چن پس اخذتهم الرجفه شدید زلزله چیز کن قبض روح باز گرفتار باز عذاب واصل سون فاصبحوا في دارهم جاثمين کن حالت صبح یانوک و داخل سون در حالی کی کنتینان کنیانوک پشک میگول چسون سه جگا جگی کا تگریان سه یوتسو اصل جسومه زرچین ملسا جپشک مگول بزوک بسدوک با کن استروغن گاما قبض روح چانا تلبا بمسپسوا تلبا یورنده کلو سیود جاثمين سونسي حركت لا يتحرك حركت ميباميا جسونسي فتولى عنهم دكان السؤال هذه ما جرى بتون منا تولى عنهم دي أمة إكا عذاب گرفتار سونسي تون منا حضرت صالح في عقوز كوين شيتقنا لغس سون تولى عنهم كوين كنردون لغس سون تاتنا كوين دي شيرون لخطاب بس وقال كسلم الصالح يا قوم لين يقومكم لقد أبلغتكم رسالة ربي مزبط حقيقة كنتا خداوند متعال رسالة نبشين نغاما كون سيزيز نيش نغابون بمعجزة اندولا لا تمسوها بسوء زيز دي كنتا دوك مدوس دير جابنا كنتا توبيز غو بيس يو توبال زوب زيز بين جغماس محلات يو زيز دي كنتا لغس مدوس هاي كنتا إسرار بس نغا عذاب رو سيزيري توبه بدل عذاب است یا در کنتان نی لامپ جدا این
लक़द अबलग़तुकुम रिसालत रब्बी ngaz ngarang so kan aishi pe prinun risalatun gangma kinta lep chuspin wa nasahtu lakum ngaz kinta jalta tanspin ردما دوکشی زود دوکشی خدای شریعت بیان در بدر مباشک خدای وحدانیت بلا قبول باشک مختلف سکول ساقی طرف لكن تا عبادات با مسون شک زیر دون گام مزز مگو ولكن لا تحبون الناصحين لكن كنتا دو تو شقاوت جنمی کا تو یتسوک کنتز اصلا محبت ندو جق با متسوک نصیحت با قانونی جلته طرف لیوم قصد کنتا متسوک من کنتا گرفتار سو پیغمبر کچی قضیه بیان سون لوز جناب لوط نبی قضیه کله کسل مولد و لوطن و کنتز ایتو بس توجه بس قصه جناب لوط لاچیا جناب لوط زمانه کی مبعوث بر رسالت سون چانه ده وقت بیان اذ قال لقومه جناب لوط اذکری امتون لا کسل مزز اعلام بز زز لقوم اتأتون الفاحشة آیا کنتز دیو چغو عظیم این مد بی سخت گناه چی کون میر مل کون میر یوز بسا دیو نسبت باید بی کنتان یوز سنزوک دیو چیه بس این دیو ترک بزز و نکنیز هم جنس بازی بید با ما سبقكم بها من احد من العالمین کنتز دیو صحبه نسبت بینو دی نسبت که دنیا یا یود کنی گا بشر چی کنتا کا سبقت سون کن من کنتا بس اسناسوس بس کن من دیو تازه کنتز وجود یعنی کنس پیش هو معصیت چک این مذکر نه مذکر مؤنث نه مؤنث از مصاحقه باید بیدی خراب معصیت بو انکم لتأتون الرجال کنتا دو تصق با شقاوت دوک کنتا دو تصق عادل لبس دوک کنتا کورن دوک بوسون لا بوسا کورد شهوة من دون النساء دون کنتا شهوت نفس امارز غلبه چانا هم جنس بازی با شروع بسد من دون النساء خدا's حلال بس خانی بشتی مندی کا شخص نا بسیر گم نبان تعمل سب سو بل انتم قوم مسرفون کنتا دو توز اسمت لیکن نا تل معصیت گرفتار سون کن خدای تمام احکام انگام نغزو شخص اسراف بکنی قوم چکسون سے ان کنتان دی کنا لوگ شک زیره حضرت دی تبلیغ کو بس وما كان جواب قومه كجوع يا هي الله